بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت برمش۔ برمش ءِ شاہی تبیں گوشداروکاں شمار جاہ و ہر کجا ات، وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ اے دیوان ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ایں و گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مروچی شیشگ ءِ ہما دیم نندوکیں مردم میر بالاچ بلوچ انت کہ مئے کیپٹن انجینئر انت۔ گوں ما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاری ءَ مئے توار ءَ دور و در محمد الیاس ءِ ہمراہی ءَ مراد علی مہر مئے توار ءَ دور و در شمئے لوگ و شمئے کاپر و شمئے دوارجاہ ءَ آرگ ءَ انت۔ و اود ءَ نگران انجینئر ابرار حسین بلوچ انت۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ برجاہ انت کہ دیوان ءَ چو مدامی رنگ و دروشم ءَ شمئے تب و شمئے واہگ و شمئے واہشتانی مطابق ءَ کنیں و دعا ہم ہمے کنیں کہ شمئے داشتگیں واہگ و واہشت و زند ءِ مراد پورہ و سرجم بہ باتاں و ہر جاہ و ہر کجا ات و دائما مئے دعا ہمیش انت کہ شمئے داشتگیں دلانی مراد پیلہ و سرجم باتاں۔ امید انت کہ بنتیں و ہر وہد ءَ جہد ہمے بہ بیت کہ شما دومی مردماناں نیک دعا بدیے، بلکنا بد دعا ءَ چہ برکے، بد دعا ءَ دژمن ءَ را ہم مدیے کہ اللہ تبارک و تعالی گوشی، ہپت قدم ءَ چہ پد ہمے دعا بیر تری پدا کہ تئی جند ءِ سرا کپیت۔ و جہد بکنے نیک دعائی ہم ہمے ڈول بی، بد دعائی ہم ہمے ڈول بی۔ بزاں اگر تو نیک دعائی کنے ہم آئی ءِ حساب ہمیش ایں و بد دعائی کنے ہم آئی ءِ حساب ہمیش ایں۔ و جہد ہمے بکنے کہ مہلوکانا نیک دعا بکنے۔ و ہر وہد ءَ شریں تعمیراتی سوچ ءَ گوں بندوک بہ بے و کسی راہ ءَ اڑانگ دور مدیے، بلکنا آئی ءِ کار ءِ درا بروئے۔ ہرچ ہما کار کہ شمئے دستا بیتیں وتی وسیں جہداں بکنے۔ کم وہدا گیشاں چہ گیش کار شمارا کنگی انت و اے شمئے ذمہ واری انت۔ اگاں آ مردم کہ کار نہ کن، بچا وابے وپتگیں بہے آئیں۔ پادا جہ جنت، بیلاں جہ جنت بانگواہیں وابے وپتگیں بہے آئیں۔ بلے ما گندیں کہ سہبانی سرا روچ ات نہ سوچے، گڑا آ چہ تہت سرا پاد ہم نئیتیں کہ گرماگی موسما گیشتر بجلی ءِ نہ بوگ ءِ سوبا یا کہ مہلوک ڈنا وسپاں یا وپساں، گڑا ہمودا آرام گپتگاں تاں روچ در نئیتیں، آہانا روچ کہ پاد نہ کن، گڑا آ وتی بسترا ہم یلہ نہ دیاں۔ او بہرحال ہمے ڈولیں سوتے ہم ہستیں کہ روچ سوچے امام بخش مستانہ ءِ، امام بخش مستانہ ءِ توار ءَ، جی ہو، کہ باز جوانیں پربندے، گوشیت، وپتگے تو چونے، بہرحال یک باز جوانیں کہانی ءِ توکا مانیں، قصہ ءِ مانیں، او اے پربند ءَ ہم جہد کنیں کہ شمئے گوشانی ندر بہ بیتیں، بلے ما وتی گلیں گوشداروکاں بگوشاں کہ پہ دیوان ءِ ہاترا بہر زورگ ءَ گا شما گوں ما جڑت کت کنے۔ مئے نمبر انت باز ارزان، 0852411779، 0852411779۔ اولی گشتا کوڈا بلکے، 0852۔ اے کوڈ ایں، اے لازم جنگی ایں۔ او ایشی ءَ چہ رند 411779، 411779۔ باز ارزانیں نمبرے، او ایشی سرا شما گوں ما جڑت کت کنے۔ بلے نوں ما کائیں وتی مروچیگیں بن گپ ءِ نیمگا۔ مڑدراں ما گسک ءِ بارہ ءَ گپ جنیں۔ یک روچے یک بینگی شیشگے زمین ءَ کپت و پروشت۔ درہائیں بینگ ءِ بوا جتنت و گڑا درہا بینگ ءِ سرا اتک و نشتنت۔ بلے بینگ ایشانی ہما پاد و پرگاناں ہنچو لچتنت کہ ایشاں پدا دوار بال کت نہ کت۔ پہ شیرکنی ءِ تام ءِ گرگ ءِ ہاترا درہائیں مگسک مرتنت و یک پنتے پمیشکا گوشنت کہ پہ کسانیں وشی و شیرکنی ءِ ہاترا اینچو مژدہ وار مہ بو کہ تئی جند مرگ ءِ ارجان بہ بیتیں۔ بہرحال جہد بکنے کہ ما گندیں کہ ما لالچ ءِ توکا کپتگیں، زر و مال ءِ لالچ ءَ ما کپتگیں، ما کاروبار ءِ ہما چیا کپتگیں، نوں پشتا کپتگیں۔ مئے سنگتے ہستیں، آ انچو کار کن، انچو کار کن، آ دم ہی، دم ہم بارتیں۔ گڑا آئی ءَ را یکے سوج داں کہ تو پلانا گولی ءَ کارمرز بکن، تو کار ءَ دم نہ برے۔ گڑا اے مردکار سہب ءِ 6 بجہ کیتیں وتی دکان ءَ و شپ ءِ 4 بجہ روتیں۔ پدا 5 بجا یا 6 بجا پدا پاد کیت و پدا وتی کار سرائیں۔ اے ہمے گولیانی آماچ بوتا و درمیانا اے ایشرا جرس بوتا، اے گوات گپتا، گڑا ایشی ءِ گوات گرگ ءِ سببا گڑا ڈاکٹر ءَ گوشتا کہ تئی توکا مرضی استیں و اے چیزا را یلہ بدے، اے چیز ءِ وجہ چہ تو کار ءِ لالچ ءَ کپتگے، اے ہم یک حرصے، اے ہم یک غلطیں چیزے۔ اے ڈولیں شیرکنی ہم مردم چے مکن، زر ہمینچو باز بی ہم وشیں، بلے زر پہ کد شریں و کار ہم پہ کد شریں و جہد بکنے کہ آ جگہ کہ شیرکنی کپتا، آئی ءَ را کم بچشے، پرچہ کہ شیرکنی وروکیں مردم ءَ را شوگر ءِ بیماری گپتیں۔ یک پربندی ءِ نیمگ ءَ رویں، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ شپ تو گوازینتا پہ بے وابی وتی، روچ درتکا تات باہوٹے چیا۔ شپ تو گوازینتا پہ بے وابی وتی، روچ درتکا تات باہوٹے چیا۔ عالمانا منی دل کتا۔ اتکا تات باہوٹے چیا۔ روچ ءِ روژنائی چہ ہر گند و بلایاں پاک و صاف انت۔ روچ ءِ روژنائی ءِ فیض لس انت۔ روچ ءِ روژنائی آ جاگہانی سرا ہم کپیت، پلانی سرا ہم کپیت، گریبانی گدان و کڈکانی سرا ہم کپیت و شاہانی کوٹی و ماڑیانی سرا ہم کپیت۔ ہر چیز وتی پکار و گزر ءِ روح ءَ چہ روچ ءِ روژنائی ءَ نپ زورنت۔ آ جاگہانی بواں روچ ءِ روژنائی گار کنت۔ پلانی رنگ و دروشم و ردوم چہ روچ ءِ روژنائی ءَ نپ زورنت۔ روچ وہدے کہ شپ ءِ منزل ءَ جنت و چہ روبرکت ءَ سر ءَ چست کنت، تاں اللہ ءِ مہلوک چہ وتی ہند و جاگہاں در کپنت، پہ رزق و روزی ءِ شوہاز ءَ در کاینت۔ البت و زند ءِ ہما کہ لوٹ انت، آ ہم چہ روچ ءِ روژنائی ءَ پہک و صاف بنت انت۔ انسانی لوٹ کہ اے اخلاق یا صبر یا شکر یا ایمان و امانت داری انت، اگاں اے برجاہ دارگ بہ بیت، تاں زند وشبوئیں پلے ءِ وڑا انت، تاں گند و بدبوداریں جاگہ ءِ وڑا بیت انت۔ آئی ءَ را کہ روچ کہ نہ لگیت، یقیناً آئی ءِ سان، آئی ءِ بدبوئی گیش بوان بیت۔ و روچ ءِ تہا وٹامن ڈی ہم مان انت۔ و باز انچیں مردم استاں کہ آ روچ ءِ نیمگا نہ رواں، بلکنا 24 کلاک ءَ وتی بان و کوٹی و ماڑیانی توکا ہاں، ہمدا ورنت و ہمدا وپسنت و ہمدا در کپاں، گڑا شپ ءِ وہدے در کپاں کہ آناں روچ ءِ جند ہم نہ لگیت۔ انسانی جند ءِ جسم ءِ واسطہ روچ المی و اژدری انت و وتارا ہم روتاپ ءَ برے برے بدیئے۔ روچ بزورے کہ آئی ءِ توکا وٹامن ڈی مان انت۔ وٹامن اے، ایاتین اے، ایاتین بی، ایاتین سی، ایاتین ڈی۔ اے چاریں چیز المی و اژدری انت پہ بنی آدم ءِ تریں جان ءِ واسطہ کہ وٹامن اے، بی، سی، اے ترا وردن و وراک و پروٹینز کہ ترا رسنت انت، چوکہ نیبگ بہ بی، آئی ءِ توکا ترا رساں، یا تئی گلہ و دان و برنجانی توکا ترا اے چیز و رساں کہ تو زند گوازین ئے، بلے وٹامن ڈی ہچ وڑیں ورگ ءِ توکا مان نہ انت، آ صرف ایوکا روچ ءِ توکا مان انت کہ آئی ءَ را سائنسی زبان ءَ ضیاء تالیف گوشگ بیت انت۔ مڑاداراں، نوں ما کائیں شمئے ٹیلیفونانی نیمگ ءَ چاریں کہ بنداتی کال کے چہ کجا چہ مارا کال کنت انت، ٹیلیفون لائن پچ انت، اودا چہ بٹن آن انت۔ جی، مارا شما ٹیلیفون کت کنے، 0852411779 ءِ سرا۔ بنداتی کال ءَ ہوار کنیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ مرچی اولی ٹیلیفون تئی بوت۔ شریف جان، مرچی ریگے گوات یا سچتا چارے ریڈیو آواز خراب کرے، چلے گوات ہم جاتا ہے۔ اچھا، ریڈیو آواز ہم پیداگیں او گوات آواز شکگ ہم پیداگیں۔ اسی کہ ریڈیو کی برز نہ کنے موبائل کا پرش نہ گوات انچو جنگا ہے، مطلب چون دیکھے۔ گوات شر ایں، گوات، آ جگہ کہ گوات شر ایں، کدی کم بلے بری بری کہ گوات نہ، مانی ریڈیو اتنا کدی برز نہ بیتا، آواز زیادہ نہیں اتکا۔ بلے۔ مرچی کہ اتکا، مرچی گوات سک جنوے، عشق نبی موبائل ءَ۔ ہاں، موبائل ءَ، یعنی تو منی آواز تر سر بوگا نہ، پمشکا تو ریڈیو ءَ چی گوش دارگا منی آواز ءَ۔ ارے کہ گوات آ کاٹی جنگے، ریڈیو اشکنگ نہ بی۔ گپ جان، چے گوشگ لوٹے دیوان ءِ توکا؟ فرید جان، مرچی ترا شیرکنی ءِ بابت ءَ ایر آئی۔ آؤ، ہما شیرکنی، اے شیرکنی نہ ایوکا تہنا شکر ءِ شیرکنی بہ بی، اے نہ ایں، بلکنا زر و مال ءِ ہم شیرکنی ایں۔ او بازیں انچیں جائیدادانی شیرکنی ایں کہ منا جائیداد سک باز بہ بیتیں، بلے آ انچو اشانی ہادی بی، آ اے دنتان ءِ کنڈگا انچو جاگہ کنت کہ آ ایشی ءَ را یلہ دیگ ءِ ہما جہدا نہ کن۔ او شیرکنی یقیناً مردم ءَ را نقص و تاوان کن۔ اور اے بابت ءَ تو مارا چی سرپدی دئے؟ شیرکنی ایشا زر و مال ءِ، بلے تو ہر شیرکنی بی کہ پدا مردم چی کشی نیمگا مردم کہ ما فائدہ وار بی۔ بلے فائدہ وار نہ بی اور نقص رسی۔ انو دگری مثال زمین ءَ چیا مچ ءَ پہ زور برگ ءَ چیے کن کہ منی شیرکنی بی بی۔ بلے آرا نقصان رسی۔ بلے۔ بلے۔ بینگ ءِ گپ ءَ تو بینگ کپتگ ءَ سجا مگز ءَ بوتگ ءَ شیرکنی ءِ واسطہ ہما مطلب کیا؟ جی ہاں، بزاں یعنی پاد آنی پرک ءَ اودا پستاں، گڑا آہاں بال کت نہ کو۔ آہاں ظاہر ہے قدیر جان، بری بری ما وت بینگ گپتا مگز کن برسے پر بال کت نہ کو، پر ہمیں وقت شیرکنی ءِ واسطہ شتگ نا۔ تو بینگا پستگے بال کت نہ کتا؟ ہر رئی من بال کت کتا، مگز بری بری بیرگے کم کم بیرگے بال کت نہ کتا۔ ہاں، صحیح گوشے، راست گوشے۔ رفیق جان، تئی لک ہزار وار منتوار کہ تو اتکے دیوان تا باز۔ جان، مرچی فرمائش کی بھیسکا۔ باریں، باریں بگوشے۔ عنایت خارانی توارا۔ عنایت خارانی توارا۔ کجام پر بندے؟ سلامت بات ئے۔ جی، وش و وش دل بات ئے۔ آہگے گوں ہمراہداری کنگے لک، لک منتوار کہ تو اتکے دیوان تہا بہر زرت۔ مئے بازیں گلیں گوشداروکاں جہد بکنے کہ شما یک انچیں جاگہے بہ بے کہ شمئے آواز صاف و سلہی ءَ بیتیں۔ انو رفیق گپا، رفیق آواز ءِ توکا گوات ءِ توار گیشترا بنسبت آئی آواز ءَ گا۔ نو ہمے حساب ءَ گڑا مردم ڈسٹرب بیتیں۔ جہد بہ بیت کہ یک صاف و سلہیں جاگہے کہ اودا شمئے آواز تچک ءَ تچک بیت و مارا سر بہ بیتیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ قدیر جان، چون ئے؟ طبیعت برابر ئے؟ شر ئے، جوڑ ئے؟ جی، عبدالصمد ملانٹی۔ ہاں، کہ تو گندے نا۔ ترا چون من نزانیں؟ ترا من زانیں، تو صاحب بکش من ترا زاناں۔ کیا ہو نا؟ جی۔ خیر وشی برابر ئے؟ جی، شکر الحمدللہ۔ تو زانے، ما یک مردمے یک جاگے یر رندے بگنداں نا، پدا آئی ءَ را ما 10 سال، 15 سال پد بگنداں، ما ہم زانن نے۔ منی یک ذہن انچو بیتا کہ من یک مردمے یک رندے بگیتا زندگی ءَ، ما اگر پدا دوبارہ بگیتے، گڑا ما پدا پجا آورتا۔ پرچا کہ ما یک سالے ما قطر ءَ بیتگیں، منی یک ہمکارے پلرستا ما نہ داتا کجا گی۔ درمیان ءَ 25 سال گوستا۔ گڑا یک چکرے میں شتا، ہمودا آئی بازار لوگ چابار آیا۔ گڑا ما شتا، ما دیت، ما دیت پجا۔ بلے۔ ما گوشت، ما تو پلانی ہے، شاہ ما پلانی ہے۔ تو پجا کرے، شاہ ما تو ہم پلانی ہے۔ یعنی ذہن اچھی چیزے کہ مردم ہما روشنائی ہے، ذہن روشنائی نیمگا رو۔ جی ہاں، جی ہاں۔ صحیح گوشے، راست گوشے۔ آواز آئے گا؟ جی، جی، تئی آواز انچو شوق، شوق پیداکیں۔ اور؟ جی، جی، ہاں، بالکل۔ مچی سارا شرکنی ہے، ہاں؟ ہاں، شرکنی ہے، بلے باز مردم ہمیں لالچ ءَ کپتا و شرکنی ءِ توکا انچو کپتا کہ آ وتی زندگی ءَ ہم ببا دیگا انت کہ آئی ءَ ہمیں شرکنی باز وش بوگا انت۔ صحیح ہے۔ کہ شرکنی باز قسم ہے نا، شکر شرکنی، دگہ شرکنی، اور مال شرکنی، دگہ شرکنی۔ بلے۔ اچھا، مال شرکنی ہما ہے، تو گاڑی سوار ہے تو کسی ءَ غریبی ءَ چیزے تو پجا نہ ہے تو وتی ہما مال ءَ گو، دولت ءَ گو، ہما شرکنی توکا ہے۔ ہاں، ہاں، بالکل صحیح۔ یکے۔ دومی ہمشی کہ یکے ءَ یک نوکیں سائیکلے زرتگ، سکے کہ آ لائق چارگا ایں، اے یک شرکنی ءَ آئی دل توکا ہستیں۔ بلے۔ بلے مئے ڈولیں غریباں کہ شرکنی مرچی ما شکرا گرین آپ کنن وریں، آہا۔ دلا تسلی دیں۔ آہا، راست گوشے۔ و بازیں مردم شکر ہنچو کارمرز کن، تو گونی گونی شکر، 50 سیر شکر یک ماہی توکا بالکل شمپی ہلاس اش کن۔ بالکل شمپتی ہو، بالکل شمپتی، ہما تو کار کن۔ جی ہو۔ پیش زمانگ ءَ ہر دن کہ مئے ملکی ہما ٹماٹر کہ بوتگاں، گڑا ما شتگیں ملک ءَ ٹماٹر زورگا، ٹماٹر یک فروٹے، پدا آئی ءَ را ما شکر ہم جتا وارتا۔ وارتا ہزا۔ ہاں، تو شکر۔ لیمبو ما پیتکا شکر باکتا وارتا۔ ہاں، تو چے نا آپش کنا شکر مان کتا؟ لیمبو ہو۔ یا، آپش کنا کے شکر مان کن؟ بکو، لیمبو پیسے مان کنا شکر مان کتا، رندا جانا کو شکر مان کنا، واد مان کنا۔ ہاں، لیمبو آپش کا، لیمبو آپش کا۔ ہاں، من نوں حیران بوتاں، مگو زاناں سوریں ماہیگے آپش کہ تو اڈ کتا، ہمائی ءَ شکر مان کتا۔ جی ہاں، چو بیتے برے۔ آؤ، نوں بچا آپش کو آپش کے نا۔ بلے خیر، ما وعدہ پہ گوشن ہے اور وعدہ پہ ما گوش نہ کتا کہ شکر مان کنا، بلے باز جاگہ ما دیتا مانش کنا۔ زانے کجامیا؟ ہمیں شیر نہیں، شیر، مستگیں شیر، اے شیرا را ہم شکر مان کنا، انچو گوں چمچہ ورنتے۔ شیر مان کنا۔ ہاں، مستگا مان۔ ہاں، پدا گڑا ورنتے۔ پدا مزہ دا۔ پدا معدہ واسطہ سک شر ہیں، لاپے واسطہ سک شر ہیں۔ او گوشی لاپ، او یکے لاپ ہم بریچی، یکے لاپ ہم بریچی۔ یکے لاپ ہم بروتیں بریچی، آئی واسطہ ہم شکر ورگ شر ہیں۔ شکر پدا آئی لاپے رچگا داری۔ باز مردم گوشی مور۔ باز مردم گوشی مور۔ بلے خیر، باز معلوم داری تو دات عبدالصمد ما لانٹی آہگے گوں ہمراہداری کنگے گوں دلے جہلانکیا منت وار۔ کمے فرمائشی ہستیں۔ اے، بگوشی۔ فیض محمد بلوچ تو ہرچ ریکارڈ پہ یا شائع کنے، باز مہربانی ہے۔ جی، جی، ما جہد کنیں کہ تئی فرمائش ءَ پیلو سرجم بکنیں، آہگے گوں ہمراہداری کنگے گوں دلے جہلانکا منت واراں۔ شما گوں ما جوڑت کت کنے 0852411779 ءِ سرا شمئے ٹیلیفون ءَ ہوار کنیں تا 2 بج و 50 منٹ ءَ۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام ورحمۃ اللہ، عبدالباقی جاپان۔ جوڑ وش ہو جا، خیریت سر؟ شکر الحمدللہ۔ ما راست ہوں اگاں نہ رد ہوں؟ بالکل سر، راست ہیں، تعلیم چوک۔ آہا، گندے عمرہ تو اتکے تو وت گوشتا ما عبدالباقی جاپان چہ تعلیمی چوک ءَ ریڈیو تربت ءَ گوں ہمتران ءَ اے باز یک وشیں جنگل یا سلوگن ما گوشن۔ منی سر، منی قدیر جان، جی۔ سر پہ جدائیں یک بہر زورگے۔ جی ہاں، جی ہاں، بالکل۔ تئی جتائیں بہر زورگے ہوتی۔ من سمجھتا کہ دنیا تو سر ریڈیو سک باز ہے، ما ہمیں ما کواں ریڈیو گوں ہمتران تو کہ گوشے ریڈیو پاکستان تربت ءَ گوں ما ہمتران گوں قدیر بلوچ پروگرام ءَ گڑا جی، جی۔ سر باز وشی کے مارا۔ پدا ایشیں کہ دومی مردم تئی اے گپا اشکوں، آ زان کہ اے ریڈیو کجے گیں، او اے جارچین ءِ نام کئے ایں، او اے پروگرام ءِ نام چی ایں۔ ہاں، اے شریں چیز۔ داں دار سرحال نیمگا سر جی۔ تو شرکنی ءِ بارہ گپ و رپا ہے، جی، جی۔ شرکنی سر ہما یک لالچے کہ لالچ سر مردم ءِ ہما دل و دماغاں کہ برو یا بلے۔ مال ءَ بہ بی یا مال مڈی ءَ بہ بی، بلے۔ زیادہ تر سر شرکنی مردماں زر و بلے۔ مال ءِ بلے۔ لاپ ءِ توکا جاہ ہوتا۔ بلے، بلے، بلے۔ آواز سر کلیئر ہے؟ بالکل، تئی آواز انچو صاف صاف شوق شوق ءَ پیداک ایں۔ ہاں، بایدیں سر مردم کوشش بکن کہ زیادہ تر وتی مال و مڈی شیرکنی ءَ وتی ہما دل ءِ توکا میاری تو وتی بدن ءِ توکا جاگہ مداں۔ اور کوشش بکن کہ دومی مردم ءِ ہما گماں گوں شریک بہ بی، دومی مردم ءِ گوں ہستیں ہما تعلقاتاں گوں یک جاگہ بہ بی، گوں ہمساہگ ءِ گوما، گوں برات و گہار ءِ گوما، اور ہما شرکنی سر تئی وتی دل ءِ توکا بہ بی، آ شرکنی سر وشتریں گڑا۔ آ وشتریں، آ تامدارتریں، آ شیرکن بایدیں مردم کوشش بکن کہ ہستیں ہما لالچ ءَ وتی دل ءِ توکا میاری تو زیادہ زیادہ ایں لالچ مردم ءَ را خراب کنت سر۔ دگہ قدیر صاحب یا گپ و رپے۔ بلے واجہ، بلے۔ سر آواز پیداک ایں؟ جی، جی، بالکل شوق شوق ءَ۔ ہاں، جی سر، ما سر زی گپا سرپد نہ بوتاں تو سر گوشگا ات کہ ما ٹریک ءِ نیمگا رو، سر، مئے ٹریک ءِ مانا چی ایں؟ ٹریک انگریزی ءَ گوشگ بیتیں، او انگریزی یک لبزے، ٹریک یا سیگمنٹ گوشگ بیتیں یا ٹریک گوشگ بیتیں، یا کہ سوت یعنی کہ اوشتے نیمگا روگا ایں۔ اوشتی، آ تو اوشتی بھی گوشتے کنے، او تو یک، آ اوشتی بھی گوشتے کنے، یک بریک ہم گوشتے کنے، آ بریک اوشتیں۔ بریک کنگ آ اوشت گوشگ بیتیں۔ او ٹریک سرپد نہ بوتگ۔ سر سلامت بات ئے، سر تئی مراگش، قدیر جان سک باز وش و زیبدار و ڈولدار۔ لک منت وار۔ سر ہر وقت باز وشی کتیں قدیر صاحب، تئی من کرا پروگراماں چے باز ما در زبریں بلوچی۔ سلامت بات ئے۔ لک منت، لک منت وار، لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے، دیوان ءِ تہا بہر زورگے۔ ما ہم جہد کنیں کہ شمارا زگریں بلوچی ءَ بگوشیں۔ و برے برے انگریزی لبز ہم ما کارمرز کنیں و برے برے اردو لبز ءِ سان و اثر ہم ہستاں۔ چوشکہ اگاں ما بچاریں کہ بلوچی سے ڈائلیکٹ انت، مکرانی، رکشانی و کوہ سلیمانی۔ نوں دگہ یک براہوئی ہم بلوچ ہم، بلے براہوئی من نزاناں کجام ڈائلیکٹ ءِ توکا مان بیتیں و ہرچ ڈائلیکٹ ءِ وتی وتی گپ انت۔ چوکہ باز مکران ءِ ڈائلیکٹ ءِ توکا نی ہم کارمرز کناں، کرتگ ہم کارمرز کناں، و کتگ ہم کارمرز کناں، نوں ہم کارمرز کناں، بیتگ، بوتگ، اے ہم ہستاں، و ہرچ ہپت قدم ءَ چہ دیما گوں گالوارے وتی تام و چاشنی ءَ بیتیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، مسافر ہمراز، چون ئے تو؟ اشکر اللہ، وشیں، دعا شمراتانی ہمراہ شما وش سلامت کن۔ اللہ ترا وش بکن، مدام ماشاءاللہ تئی ٹیلیفون لگی۔ چہ موبائل؟ کوشش کنی۔ چہ موبائل بہ بی، چہ اے نمبر لینڈ لائن نمبر بہ بی، تئی نمبر بالکل شوک شوکا لگی۔ و لہتیں مئے ریگولر کالر آہانی لگیت و بازیں نہ لگیت۔ ہمے ٹکٹس ء مارا بگوشوں کہ چون ما بجنن بہ لگیت۔ لگ گا تو یک بجن مسئلہ لگ نو باز مردم انکر تامبل نہ بینا، آ چہ میں انگیج بینا، تو کوشش بکنے بڑا لگی۔ نہ، نہ، یک ٹکٹسے ہستیں تے، نو آ ٹکٹس کجام ہیں؟ اے کجام ہیں؟ یک طریقہ کارے ہستیں تے، یک طرزے ہستیں تے، یک رپک و ہنر سازی ہستیں تے، ہما رپک و ہنر سازی کجام ہیں کہ ما وتی ٹیلیفون ء بجنیں اور بلگیتیں؟ سر، اے منی سمجھا نہیں ہے۔ اچھا، اے رپک و ہنر سازی تو نہ زانگا ہے؟ سمجھائے گا نہیں۔ ہاں، ہاں، بگوش چے گوشگ لوٹے گڑا دیوان تہا؟ دیوان تو شرکنی بابت گپا ہے نا؟ جی، جی۔ شرکن باز چیز ہے نا، انچیں تو وشی رسی مسا شرکنی لالچ چے پشتا کپے، یہ شر چیز ہے نہیں۔ بلے۔ بعد ما یہ اور مکن انچیں مردم را ہچ نہ بوتا مسئلہ یا گاڑی استے سواری ہے۔ او استے وتی نزوریں براتا درست نہ کن۔ او جاگہ رہے گا پندا را نباگوں۔ وہدے آ مردم وتی شرکنی آ چشیں مثلاً لالچ چہ پشتا مکپی آتکے غریبیں براسے حوالداری ء بکن۔ بلے۔ ہمے سوار ء اللہ پدا را پیادگ کن، پدا ہمے غریب ء محتاجی بہ مغروری شریں چیزے نہ۔ مغروری شریں چیزے نہ، وتارا چہ مغروری ء او بلکنا وتا چہ شرکنی ء چہ برکین اور اے حساب کہ تو کنے گڑا یقیناً تو سوبین بے۔ سلامت باتے، است باتے مسافر، ہمراز آہگے گما سلامت باتے، درسیں گوشداروکاں سلام۔ جی، جی، وعلیکم السلام۔ تئی سلام شت و سر بوتنت۔ مسافر ہمراز کہ مدام مارا ٹیلیفون کن دیوان ء تہا بہر زوریت، ماشاءاللہ یہ ٹیلیفون ہم جڑنت انگوں، بلے نوں ما شما بروں یک سوتی نیمگا ٹریک نہ گوشیں کہ ٹریک انگریزی ء گوشگ بیتیں، یہ سیگمنٹ انگریزی ء گوشگ بیتیں۔ بلے چوش کہ برے برے زبان سان و اثر زورنتیں، زبان ء توکا اردو ء سان، انگریزی ء سان اثر مان ء و باید اشیں کہ ما پہکیں زگریں بلوچی ء گپ بجنیں، بلے پدا ہم ریڈیو گوشی کہ عام فہم زبان ء گپ بجاں، دانکہ تئی گوشداروک تہنا درہا لٹریری مردم نیاں، درہائیں مردم کہ استیں تئی شاعر و ادیب و زانتکار نیاں، بلکنا ترا یک دہکانے ہم گوشدارگا ایں و ترا یک ڈرائیورے ہم گوشدارگا ایں، ترا یک گونڈویں چکے ہم گوشدارگا ایں و ترا یک انچیں عام زبانی مردمے ہم ترا گوشدارگا ایں، تاکہ تو درست تئی زبانا پوہ و سرپد بباں، سر بزاننتے۔ نوں رویں یک سوتی نیمگا، پدا کائیں گوں شما ہمراہ داری کنیں۔ سرگراں تا گوانک جنت کسے ہمک گاما منا۔ سرگراں تا گوانک جنت کسے ہمک گاما منا۔ تئی زہیر و یات نیلنت واب و آراما منا۔ زندگی ء چاگلا ترمپے بگندے سر مئیت۔ ریک ء شاہیما بتوریت زر گوں ہوشاما منا۔ او گندک ء واہگ شمشتگ دیدگاں دیر انت بلے۔ گندک ء واہگ شمشتگ دیدگاں دیر انت بلے۔ دورتگ بے مرادیں اوستی ء داما منا۔ پل و کنٹگ ہر دو گوات ء آسری ہمراہ نہ انت۔ پل و کنٹگ ہر دو گوات ء آسری ہمراہ نہ انت۔ نود رازاں وشبوانی ہلوتیت باما منا۔ و زہیر وارینتگ منا دنیا ء شہد ء پیالہ ء۔ زہیر وارینتگ منا دنیا ء شہد ء پیالہ ء۔ بیم کیت انت نوں چہ مہر و دوستی ء ناما منا۔ زر منی چمانی توکا واب کپتگ سرشپا۔ زر منی چمانی توکا واب کپتگ سرشپا۔ چولیا ناولتگ دوشی نہنگاما منا۔ دروگ و راست ء جیڑہا بے رہائیں وہد انت مانزمان۔ دروگ و راست ء جیڑہا بے ریائیں وہد انت مانزمان۔ و سوتک تژنا دژمن ء نا دوست ء بہتاما منا۔ علی جان داد گوشیت۔ مردار گوشداروکا، ریڈیو پاکستان تربت ء توار انت، شمئے ٹیلیفون منا پکار انت، ٹیلیفون نمبر 0852411779 ء سرا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، چے حال ہیں؟ جوڑے ڈڈے، ٹھیک ٹھاک برابر ہے؟ جی، وش دل باتے، وشنام باتے، مجتی دراہ و سلامت باتے۔ قمر بدل، تو مارا اے رپک و ہنرا بگوش گوں کہ آ طریقہ کار چونے کہ شمئے ٹیلیفون مدام لگی، آ دگرانی نہ لگاں؟ سر، ما انچو جنگ ءَ انت و مئے لگگ ءَ انت، انو نہ، ما زی بھی جتا، پہیر بھی جتا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، شما جنے لگ انت و شما جنے مل ما انچو مئے لوگ انچو جاگہ برزگ ءَ تو ادا ہر وقت بس نیٹورک توکا ایں ما۔ اچھا، ماشاءاللہ، شما بزاں نیٹورک بازار ءَ نشتگے۔ ہاں سر، گپ اش انت، باز جوان وشیں سرانے انت۔ جی، جی، لک منت۔ سر، گپ اش انت بچار انچیں سیٹھ پدا است، جاہل بھی است اور است لالچ پشتا بھی سر کپتگ۔ بلے۔ پرچا کہ یک چکرے است، میں وتی ذاتی مردم است کہ ناکوزاک کروزاک آں، پدا است سئے براس آں اور دو ناکوزاک آں، گڑا است لانچ بھی، گڑا است رو دریا ماہی بھی گراں۔ پدا ملکا کائیں، گڑا سیٹھ گوشی ماہی باز شما است برے۔ اے پدا رواں گڑا سے شنبے پدا نے کہ اسے گوات اسکول نے گرماگی ٹیم بھی، گڑا گوات تو طوفانی ٹیم بھی۔ گڑا اسے سیٹھ شر رائے دا، گڑا رواں پدا ہمودا بارے گوات طوفان شنگی۔ اندازہ نبی 15، 20 سال بھی، گڑا سئے براس و دو ناکوزاک و نزدیکی ہمسائے گو اے بھائی نیا۔ بلے۔ جان شو بوتگاں۔ تنے جو تا کی گار۔ ابڑی، اے گار۔ اچھا، اچھا، بازیں لالچ وجہ چے۔ بازیں لالچ ہو، بازیں۔ اچھا، بخشی پدا اسی ذرا سور والا ہیں، چک والا مردم۔ شری کنگی اسے حال احوال نیست۔ بلے، بہرحال، بلائیں نقص و تاوانے اور یک شریں گپے نہ ہیں، بلکہ نا دل پہ دردیں حالے کہ تو دات۔ او یقیناً اے ڈول ہم بیتیں، ہمیں زر و مال، لالچ یا شرکنی مردمارا نقص و تاوان بار کنت و نقص و تاوان۔ لانچ بھی است، لوگ جاگہ بھی است، تو بلے زندگی نیست ہے۔ جی ہاں۔ گرماگے مردم سگت نہ تاں، لانچ سگی، انچی گوات طوفان کایا، یہ دریا گور انچو چست ہے، بلے بلڈنگ حساب روتا، بلائیں لوگان حساب دریا گور چست ہے، شما وہ بگندے وہ پریشان بھی۔ جی۔ یہ دریا تیار میں کر رہا ہے، یہ گرماگی سجے شپا وہ دریا انچو انچو سوارا تھا، تو گیشتر پریشان بھی۔ شمئے علاقہ مردم گیشتر پریشان بنت۔ جی، جی، راست گوشے کہ ما نہ دیتگاں، چول نہ دیتا۔ بلے چول و گورمے تہا فرق چی ہیں؟ فرقے ہستیں ایشانی توکا؟ سر، گپشی کہ چول است تیابا پرشینے کہ وہدی کہ طوفان بی، گڑا اودا است پدا دریا کہ بلائیں گورم چست بی۔ ہاں۔ گورم چست بی، گورم پدا زانے لانچ کہ است کہ گورم سرا، اے گورم کہ چست بی۔ ما گڑا ہمیشی را چول گوشتا۔ کہ لانچ گورم سرا تے جالا چر یکدم کنڈے۔ نہ، ما چول ہمیشی را گوشتا۔ ایشی را بزاں گورم گوشت۔ جالار، جالار کہ گورم پدا کہ لانچ پدا چست بی برزا۔ ہاں، بلے، یعنی گورم و چول یکے دومی گوما سیادی داراں۔ ہاں سر، یکیں چیز پرچے تو دریا ات گڑا تو گورم بی تیاب ءَ پدا چول۔ ہاں، یعنی چول و گورم یکاں اور تیاب و دریا ءِ تہا فرق ہمیشیں، یکے را ما تیاب گوشیں، یکے را ما چول گوشیں، دریا گوشیں۔ ہمیشہ کہ نا لال شریں چیز نہیں، زیادہ لالچ ہمیشہ گڑا مطلب سرزار ہے۔ ہاں، ہمیں ڈول بیتے۔ لک منت وار کہ گوں ہمراہداری کنگے دیوان ءِ تہا جڑگے و یک ٹیلیفونی ایوکا ہوار کنیں، پدا گڑا شمئے کلوہانی نیمگا رویں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، بے نظیر گل چہ شادی کورا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اتکے دیوانا۔ چے گوشگ لوٹے دیوانے تہا؟ جی سر، مرچی تو جوانیں سرالے سرا گپ و تران کنگا۔ ما بچارے کہ شیرکنی باروا بایدے مردم لالچا مکپی، بلائیں شیرکنیا مکپی۔ بلے۔ او کسانیں شیرکنیا پکا، انچیں شیرکنیا مکپی لالچا کہ پپسی۔ بایدیں کہ مپسی، انچیں کسانیں وتی غریب و وارگا حیالات کاں، برات گوارانی حیالات کاں۔ صحیح۔ و غریب مردم بلکہ ہمسایگاں ہمدا نشتگاں گو، بلے آ وتی لالچا کپتگاں، غریباں جست نہ کناں۔ بلے، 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 صحیح۔ بایدیں کہ غریباں جست نہ کناں، باز ٹائم پہ نبری وقت کم ہے، سلامت بات، درائیں گوشدارو کناں، سلام، سلامت رہتی وش۔ وش و وشدل و وشنام باتے۔ آہگے گوں ہمراہداری کنگے گوں دلے جہلانکا منت واراں۔ مئے بازیں گلیں گوشداروکاں کہ مارا کلوہ راہی کتا، نوں ما کاہاں آہانی کلوہانی نیمگا۔ بنداتی کلوہ کہ منی دیما ایریں دلوش وفا افتاری اورماڑہ گیں۔ السلام علیکم گوشگائیں، قدیر واحد دائم سلامت باتے۔ مراگش برمشے ہمراہیا سلام سرکاں منی واجہ محمد بخش قومی ءَ و عیسیٰ مراد ءَ، بشیر راج ءَ، کریم بخش مسافر ءَ، محمود بہار ءَ، لال دیدار ءَ، میران ارمان، ریاض راز، مسافر ہمراز، بابا زہیب، شاہد بشیر ءَ، یک پربندے رحیم بخش ناز ءِ توار ءَ، بول اے وڑاہاں ترانگیں مہلب گمانی بیگاہاں سوچانکاں، ندر پہ محمد بخش قومی ءِ نام ءَ۔ منی ہیالاں اے پربند ما پر کتگ ءَ یک روچے تئی پسند ہم پیلہ و سرجم بوتا۔ پورا بوتا یا پیلہ و سرجم بوتا۔ جیو۔ سر من دیوانہ گوش دارگایاں۔ دشت وڈے بازار چی کوثر کریم گوشگائیں۔ دیوانہ گوش دارگائیں، بلے کنجوسی کتا، تہنا ہمینچو کہ نبشتہ کتا کہ من گوش دارگاں نے۔ من نوں چون سرپد باں کہ تو گوش دارگائے، بلے تو گوش دارگائے تے۔ صحیح گوشے، تو کہ گوش مداشتیں تو نہ گوشتگ ات۔ او سمیرہ کلانچی مئے گوما ہمراہداری کنگائیں تو شوکیں برات ہم گوشگائیں کہ منی وش آوازیں قدیر جان چون ئے تو؟ تئی لک ہزار وار منتواراں کہ تو مارا دوست دارے، گوش دارے۔ دیمترا تو اشے کہ شاد باتے، جہان ہستیں تو ہست باتے، و وشیانی ہمراہ، ہمبازاں باتے۔ و پروگرام ترا لاجواب گوشتا و سک باز وش گوشگئے و ماشاءاللہ ہم گوشگئے۔ دیمترا تو اشے کہ ما تئی گپ و کندگاں، گپ و کندگاں؟ وش، تئی وشیں گپ و کندگاں۔ و سلام برسی منی دوستیں دزگوہار سمیہ پلا و وحیدہ جانا، انیلہ جانا و ہاپرین جانا، اے درستیں برات و گوہارانا۔ جی، سلامت بات شما۔ باز جوانیں پیغامے ات و نیشی توکا نیک دعائی مان ات، مارا باز وشی بوت۔ و اخلاق رند چہ نظر تو، اخلاق رند نظر، نہ، اخلاق نظر رند چہ تمپا چی سلام دیگ انت۔ وعلیکم السلام گوشیں، گوشیں کہ قدیر بلوچ، قدیر بلوچ تو گوشتا، بلے منی نام عبدالقدیر عبدالواحد ہیں، یا سرجم بکن یا قدیر واحد بکن، بلے خیر تو قدیر بلوچ لکھتا، گڑا قدیر بلوچ ہیں، بلے قدیر بلوچ نام بلکنا منا باز مردم مزان، یا کہ تو قدیر بلوچ ءَ را گوشگئے، ترا آئی دیوان دوست بوگئے، مئے کرا قدیر بلوچ ہستیں۔ ہاں، 2 منٹ ہستیں، قدیر بلوچی ہستیں، نیسیں 4 منٹ ہست۔ تئی گڑیال ٹھکانہ نہ چون بالاچ۔ بلے تو نوشتہ کتا قدیر بلوچ، دیوان باز وشیں۔ مشاہد سرین گاریں کنت۔ سلام سر کن دراہیں گوشداروکانا۔ بہرحال اخلاق نظر رند، لک منت وار۔ اور ہمے دابا گوں ہمراہداری کنگے وحیدہ اینڈ شاہنواز شاہ کلانچی۔ منی مہروانیں برات گو شاہنواز شاہ، پدا کلانچی ہے؟ شاہنواز شاہ و گوادرے گیں یا چاودہ بلکنا بوت کت کا ہم نامیں مردم ہم بیتیں۔ وحیدہ و شاہنواز شاہ مارا چہ کلانچی چہ گوش دارگا ہاں و دیوانا دوست دارگا ہاں، گوشگا کہ مہروانیں برات قدیر جوڑ و وش ہے، بالکل قدیر وش و جوڑیں۔ طبیعت شما جست کتا بالکل وشیں۔ و سلام شما درستیں گوشداروکانا داتا و مہروانیں برات ہم گوشگا گوں دلے جہلانکا منت وار۔ مئے دیما کلوہ ایر انت نثار مجر جتوئی ءِ و ساجد حافظ جتوئی چہ بل نگورا چے و بیگاہ زیبائی و روچ خوبصورتی ہمیش انت کہ روشنائی تہاری ءِ بانداتا ہیر مرنت۔ و روچ و شپ ءِ ہمے پرمڑاہیں دید خوبصورتی ءِ چونیں نمیرانیں احساسے، احساسے ءِ شونا دنت۔ مارگ بیت، پکرا سمارگ بیت و ناں دست جنگ بیت، ناں برگ و ناں گرگ۔ احساس ءِ ہمے دید خوبصورتی انت۔ سلام بے نظیر گل، مہر جان بچکند، سمی بلوچ، ناہیدہ بلوچ، ریحانہ بلوچ۔ نثار میجر جتوئی، تئی سلام تئی گوہاران سر بوتن کہ ہمے گوہاروکان نام تو نوشتہ کتگا و دیمترا تو خوبصورتی گوشگا ئے، بلے ایشی جاگہ کسانوکیں سوجے، اگن تو جلوہ ناکی بگوشتے منی نزا بہترا۔ خوبصورتی بھی گوشاں، بلے جلوہ ناکی، براہداری، ڈولداری، باز زبردستا، بلے خوبصورتی ہم گوشنت۔ خوبصورتی منی الندری گالے، چونکہ من سرپد باں، اگن نہ انت، بلے جلوہ ناکی بلوچی زگریں گالے۔ او ہنیلہ حاصل کلانچی دیوانا دوست دارگا ایں، او طبیعت جستا کنگا ایں، دیوانا ہم ساڑاہگا ایں، لک منتوار۔ او یک جوانیں کلوہے کہ مدام دیم دنت واجہ کہ شکیل حاصل۔ شکیل حاصل ءِ کلوہ ہوانیں مرچی پدا یک رندے گوں شریں لبزاں گوں ونتگے۔ شکیل حاصل لکھتگے، مارے وانا۔ گوشن کہ من شکیل حاصل چہ چکلی کلانچ چہ یاد کنگا ہاں۔ چو مدامی وڑا مرچی تو یک باز جوانیں سرحالے ایر کتا کہ شیرکنی یا تو بگوشے لالچ او یا بگوشے مژدہ واری ءِ باروا انت و چوناہا مردم باید انت کہ پہ یک چیزی ءِ واسطہ انچو مژدہ وار مہ بیتیں کہ آئی ءِ جند، آئی ءِ جندا نقص و تاوان بہ بیتیں۔ اگاں مژدہ ورگ ءِ یک شوکیں مثالے بچارئے، گڑا آ مثال مرگیگ انت کہ شکاری مدام پہ مرگا یک جاگہے ءَ دان ریچنت و ہمے وڑا مرگ مژدہ وار بنتیں و آخر کار تاوان بار بنتیں و شکاری آہانی شکارا کننتیں و درستاں چہ گیش مردم مژدہ وار بنتیں پہ زرا و پہ زرے لالچا پہ دو نمبر کارے و گنڈا گردیا۔ بالکل تئی پیغام باز جوانیں ات، بلے وہد ہلاس بوتا۔ وہد یک بالوے کسی ودارا نہ کنت، ہر کسی کلوہ کہ پش کپتگ انت، گوں ہمے کول و قرارا، گوں ہمے لبزا، گوں ہمے امیدا کہ بانداتیگیں روچا زندگ بیں، گڑا آہانی کلوہاں وانیں۔